اها رات جنهن ۾ فيصلا لکبا آهن، اها پندرهين شعبان جي رات آهي. ۽ ان ڳالهه جي تائيد مديني واري سائين جي هڪ حديث ۾ به اچي ٿي. امام بيهقي روايت آندي آ، حبيبن ڪريمن فرمايو ته تقطع الاجال من شعبان الي شعبان حتي ان الرجل لينڪح ويولد له وقد خرج اسمه في الموتي. انسانن جي عمرين جا زندگين جا فيصلا شعبان کان شعبان تائين لکيا ويندا آهن يعني پندرهين شعبان جي رات ماڻهن جي موت ۽ زندگي جا فيصلا لکيا ويندا آهن. سبحان الله. ايسيتائين جو هڪڙو ماڻهو شادي ٿو ڪري، خوشيون ٿو ملهائي، پر انهي جو نالو مئلن جي لسٽ ۾ لکجي ويندو آهي. پندرهين جي رات ڪنوار وناهه ۾ ويٺي آ، مينديون پيون ٿيون لڳن، گهوٽ جو نالو مئلن جي لسٽ ۾ لکجي ويندو آهي. ڪهڙي رات ۾؟ پندرهين واري رات ۾. ته دوستو اها فيصلن واري رات عنقريب اچڻ واري آ. ان رات جي اندر منهنجي لڄپال نبي مديني واري سائين فرمايو، سنن ابن ماجه ۾ روايت آ، حضرت مولا علي ٿو روايت ڪري. وري به چئو سبحان الله. حديث حبيب ڪريم جي ۽ ان حديث کي بيان ڪرڻ وارو، روايت ڪرڻ وارو، امت تائين پهچائڻ وارو مولا علي، شير جلي، فاتح خيبر، نبي جو برادر، اسد الله الغالب، سيدنا علي بن ابي طالب. سبحان الله سبحان. سهڻو حيدر ڪرار روايت فرمائي ٿو ته سمعت النبي صلي الله عليه وسلم يقول مون پاڻ مديني واري مير کان ٻڌو. ڪير ٿو فرمائي؟ مولا علي. ته مديني واري سائين کان مون ٻڌو، حبيبن ڪريمن فرمايو ته اذا ڪانت ليلة النصف من شعبان فقوموا ليلها وصوموا نهارها جي نه توهان کي پندرهين شعبان جي رات ملي وڃي ته اها رات جاڳو، قيام ڪيو، نفل پڙهو، سمهو نه، جاڳي رات ملهايو. وصوموا نهارها ۽ انهي ڏينهن جو وري نفلي روزو رکو. قوموا ۽ صوموا ٻئي امر جا صيغا آهن. مصطفيٰ ڪريم جنهن ڳالهه جو حڪم ڏئي ڇا ٿا چئو مڃجي يا نه مڃجي؟ مديني واري جو حڪم مڃندؤ يا نه مڃندؤ؟ مڃنداسين. اڌ ڳالهايو ٿا اڌ چپ ۾ آهيو. مديني واري سائين جو حڪم جيڪي مڃنداسين هٿڙو ته مٿي کڻو. الله.